صبوا أمه أزمة خلالو أبزاني بعد تخلي السلام زلوا سنة أنياتات بعيورة كأم قدريته تقبله بتدحريتون ميكروفون حاطون زلوا بزاني بعد ميرون كده نقدر زلوا كابي سلازي نزم كتب عدد كنبمو ناب مزازمي خنكيد كده تتعمز يما تعرفنا لوان عن كنا سمارينا نتنت بمودعتا كدرفاي مرعناون تول تعمز يما لا بحجة خند سسينا نمودعتا تا نتنت تول تعمز يما كن كلاتنا محبار كنسعس على بزقات أمي يعدمكم الله هجي ميكروفون ناب يوردانيا ولا ناب تغري سلام دلا تغري سلام أنا ينقص يلالو قريب سنة أنيا تغري سلام أزي مزقناك يا غني اللي أبريه موقتين كبرتها باللي كوتهم بزح سلتي صرح زلو سنة أنيا تات بفلاي أمناي قطرة وزخنة صراحة دم زيادة بزح زنا زترفن بزح فيلم تات أب معي كابزر كو قدايم سنة أنيا هاتيا أزي مزقناك كبرتها باللي أبريمو فلما نتي مقلول لك قرار بخا مقر كل وقت أن تقبرو زلها أزيد مسكنك كان خا بزيادة خامس كبر أزيد فوتو سنة باباو دمتاوي كله فتصوم يوحنس زرقب كنا خمجيل كخا تزعبي مسكناي انت يا قبل دليل قدم وديهم يم زي ما بحفاش دلو بزيا أنس تندرفتات كاسي نن حدن حلفات دلونين أزيو مست عند نمنتايو أب كله وتوي خاخم تلوجو خوين دلو دبلتو أب كله سالخا أب كله أب تفقري أب تي محبرة وقداي أب تي خالق من مبرو أب تي ناي مسوات متعبيت أب تي ناي نهاجر كل نجرسي زي أنا أقول سو يتسجمني أنا قالك خبز ما بزيادة لهم بجكاتهم متعبيتون مسارحتون حلف علني من أنت إيه مزفوتو دمتاوي فتصوم يوحنس أبتي ساعات درفوق سمع كله أبتي ناي فاير إيش كلنا مالتي أزي دستما قرو شو بتيس عنا 4 كده هزور مسكدنا نسواس ابن نير درفتاتون دحرة كاستما قرو كله مالتي نسواس دحرة 10 عام يمتصادو بتوريست خوينا دي وي بعدود كله خمسناي مويا قال مليله من نيره أقاطعمي مسفتوم يوحنس كا بدرامان بموسيقان أبكر تشحنا 4 نفط 10 عامتي عدود كيرنا بحنساب قاش بركة تي أزي دستما أركوش صبيغا مسؤول مالتي ولا كهم حتتات حتتنا تخال نعلن نيرنا حجي خا زيادة أبكر تشحن 4 تنارنا 4 السماقيرين مالتي حجي خا أبكر تشحن 4 كا كمزي بأكل كاستماغرو خمجيلنا خنعلل كلنا تن أما تاسع درفتاوتو أزاي مو قال مله حجي كاستماغرو كله نحورو خساب زله هو تيدير سو مخاني تراي تدحقو سني أبا أتا معلتنا تنت مرحبا لك 9 حدا دبلكايا كساب كنتي تقرب كلا نيركا شعا بخمي يسرح حكاية هذه أتا مساتي أزيا زاني هاجر سنزا بانديرين بفلا إذا معلت 9 حدا زياد رايح حتى كذا بانديراي كلام سلازغانات سارجي زياجن تاريخاوي زجبرا كمان شو عارس أشوف متحابريتات تزرق يعني كل ما بدقة يزلنا سنة بينياتات 10 عامات سلازغانة نزي عبد إنجليزي نناتنا أبر كتات حزنا خدمات بتعم حتير كذي كم تخلق تمتاتي زكوا ما سعون ويحز وسد أيقونن بقومو أبستي حتير كذي مخانوكن حدا نتي أوش زول تمتات أزي كبيت زكوا ورقاني ناي لينغو متعبرني روا مالتي وأنا تاجره ناس النتي لما جمهوركو حدا خلت جزا لينغو يسيري ده لينغو غازي أهبت مايلي مالتي لازم أبكلتي ناس اللي تسرحت أنا حتير جيزة زي ما أبى عليه جري لكن وش تحتير جيزة تا دربي بس يلاس أبكم نقدر نتوزع هلا بدناي ورحة كمان يكون تزرع لازم تعمل حتير جيزة بس بانديراي كتر رايو بانديراي نوح جيزة زوا سري
ولات بين يقبرت قد منبر زئلنا على غاز تعررها ولات زيمان نقلنا نوح زياجن أزي حتصير زيان يرو الدلك هذا يرو ما نمزجناك سنة يا تغري سلمون أقولنا خلوا قريب سنة يا يولانوس غريت أقولنا خلنا الله مسؤولك قرب تصوم إلى تليمون يلا هراي مچم لو مشت ناي بحكي ابراهام بزخونه سنه طباباين فتوات ጋዜጠኛት ካለ ክቡራት ዕድማት ጋይሽ ኣወቂብካ መምሳይካ ብጣዕሚ ጽባቐ ናይ ፍጹም ዮሐንስ እዩ ዘሎ ማለት እዩ ናብ ፍጹም ዮሐንስ ክኸይድ ፍጹም ብጣዕሚ ከምቲ ኩሉ ሰብ ደጋጊሙ ዝብለካ ዘሎ ወኪሉ ይመጽ ዘሎ ፍትወት ናይ ሓደ ህዝብኻ ማለት እዩ ዝብዝ ዘለውን ወኪሉ ትብመንጽሩ ብዝሕ ዝርአ ፍትወት ኣብ ልዕሊኻ ዘሎ ኣነ ከም ይርዳኖስ ክገልጸካ ይከልኒ ብጣዕሚ ፍትው ሰብ ሎምሸት በዝጋጣሚ ተራኺብና በኸምዝ ምምሳይና ኻነ ናይ ብሓቂ ከንቆይ ዝደል ማለት እዩ ነዛ ሰዓት እዚኣ ስለዚ ፍጹም ዮሐንስ ከም ያረድ ዝበሎ ኣነ አንተ ወይ ብዙሕ ጽቡቕ ክሳይቲ ሰሚዕሉ ፍጹም አብርሃም አፈወርቂ ከከም ዕድሜኦም ዝመጡ ዝነበሩ ስነ ጥበባውያን ናሕና ናይ ብሓቂ ናይ መድረኽ ነጋውስ ገይረ ዝሪኦም ነይረ ሓደ ካብኣቶም ንዓኻ ክብል ኣነ ሕጂ እንታይ ክብል የመሲልካ እቲ ተዘይመ ዘይማታትካ ኣናትካ ዝወፅእ ኣልበም ብጣዕሚ ዘይድገም ዘይሓስስ ኣብ ነፍሱ ከፍ ኣእምሮ ናይ ሰባት ተዘይሙሲ ዘይጠፍእ ዜምካ ዝጋብዛ ሰዓት እዚኣ እውን ስቲል بزي مقصالك بستفعلي من قدرتها تردينا له عجبنا لنا بحجون منفس ناس يرجع له مالتيو حجنا عاي ابراهيمو احميمات النمسيا ابزي مدرخ زسي اي قالت كوان عدل دمياتني مالتيو قرب صافيا ميتات بلسي بسرعه تواجي الا خبلك خلي بتعمي ازبلك زلخ اب حدا بوتا جيشي نيري سمعت ناي بوليتيكا قرب قال يقبرك عنديو كم زبلنايو بهاجرنا زمصنا نحنا حوماتنا كل غزي اي دون نو بدم زحلف كسايلنا مالتيو سو في اميتاسي هو كمي اب حدا هوتيل مالتيو تبعوا نيرن كمو قلمله مالتيو يلعل السلعل ناي نغوس ابراهام افورقي يلعل حجي اتزبزحي دتدغم درفتاتنا ترايو مچم حدا شمقال عبي زبله سون رحبنا زيا كم يردانوس ناي بحق عاد سمعتنا خنقرك ناي بلبي كمزي تواقعلو مشالو برستغا ابيلاتني زيا كالعلام سي بيني ابزي وشتي كوينه عدل سلازي رخب كلها بعبيت سبات كن صبوت تلعيلا خات تفتفيتا دست بالنجريا حدا كن حجي حمرت ناي قلصا ناي ايرتراويان اين رخبوني نات بالملسي يبوم حدا عبسبي مالتي سلازي نرخبو خا كندوغمو نقدد ويدما قالي امون بعين خالق زرايون يروخ نخليهم الى تملسي عجيبا كن افتا زنبرت اللهم سي وقني راخب لك خلي مالتي قال ابعد خا دغبر ناتكا بناتكا اي حمكاني كم توحلل زربا غيرو زغلصو فصوم يوحنس نزم حجي زعبي زلو دقنا ناشتو ارتيست ناي بحقن فعاد قلعتيهم ግን زحاس زربا زيكونس وحلول زخونه معدو غيرو ግን معيدو نامنت كم ناي بعل ابيل يلو كالون الله ونديم بزحات ناي مات اد دغمو بزحات ناي برخت ناي كلهم زدغمو الله ونديم ግን كوبي رايت زبال كل غزي حلو زخونه ساعات الله مالتيو ግን وحلول زربا غيرو ارديوم نزم قلعتنا نحنا بنحنا سلا زخونه مالتيو يدليوم الله خعابيو ግን بيناي منقد خا تصبق ناي تدرفتات زدغم زلون ابي كتمكلون كتمزونون عليكمون معيدوم ناي بحقي دس دبل حبساتني بلو مشت حنت عملي سخ حتى ما تا ادخلوا ناي سوسات درفي تدقي موزي تصقب قل عينت مستير زعقبلو انا كل غزي ازدغما سبع علي يونس ابراهام كميو
ንምእትታት ዓመታት ተቐርባሎ ተደጊሙሲ ዘይምኖ ምስጢር ዝኾነ ነገር ሲ ኣለዎ ስለዚ ሓደ ካብኣቶም ናይ በዓል ፍጹም ዮሐንስን ናይ በዓል አብርሃም አፈወርቅን ናይ በዓል ባርያውን ኣሎ ባርያ እኳ ብትዕድሚኦም እንዲሁ ግን ከመይ እዩ እዚ ሕጂ ማለት እዛ ናትካሲ ኣሎ እንዲሁ ሕጂ ሓደሽ ደርፍታት ኣመፅ እንዲሁ ናይዞም ደቅና ናይዞም ሕጂ ዝዓብዩ ዘለዉ ስነ ጥበባውያን ግን ጊዜያዊ ዝኾነ ነገራት ጥራይ ኮይኑ ከበንን ትሪኦ ካብ ገሊኡ ደጊምካ ደጋጊምካስ ትርስዖ ዋላ ትኽሳይውን ኣሎ ስፔሻሊ ግናትካ ቁርብ مستناي ما تأتات مستناي قدم زي منو حلاقة درفس تقدفلنا الله كابي يتمستيرو سكاي قرب أنا حتى كادلي يغني لي ابراهيمو لو معلتي قص نقص راينا مزفتو ارتست عابه ارتست نايز هاجر بدعمي ثانك يو زي اخا زي اخا ملسه لي دلي اوكي شاف ميرون نزي بطاني بعد ميرون كده بس تدعيت نمو داتا انت اللي تغني بينا كسب لا صراحه بلا مثال الان طيب مسلك يلا انتي ما تاخذوا للصناعي العريو زراي درس بزحات باند نيروم إيرترا بيمس باند نيروم زيادة ما بحر زين سوارو مالك قالوا تون معقول موسيقى تصاوتوا ناي معرباوያን ሙዚቃ ሰው ممكن አድርጎ ቦም ምናዱ معقول ሙዚቃ تصاوت نيروم በትናቶም ስታይል ገይሩ ካው ተወሲዱ ትግርኛውን ብኡና ተዘይማ እቲ ናይ በዓል ዘራይ ድረስ معقول ሙዚቃ ንሰምዖ ዘለና ማለት ነው ሕጂ ዘይመውት ማለት ነው ሕጂ كل ነገር ኣብ እዋኑ ናቱ ጾልዎ ጀነሬሽን ኣሎ ሕጂ ነዚ ሕጂ ዝስራሕ ዘሎ ሙዚቃ ንኣብነት ብኡ ኾንካ ክትሪኦ ይብልካ በዚ ናይ ሕጂ ውካለ ጌርካ ክትሪኦ ኣለካ በዚ ሕጂ ዘሎ እንታይ ይስማዕ ዘሎ ኣረንቢ ነይሩ ኣይነበረን ገረብ በዚ ሕጂ ስታይልስ ጌርካ ክትሪኦ ከለካ ካብኡ ብኡ ስለዝፅለዉ ዋላት ዜማታት ናይ ሕጂ ኣብ ሃገርና ዝስራሕ ዜማ ከማ በቲ ፅልዋት ገይሮም እዮም ዝሰርሑ ብጣዕሚ ፅቡቕ ድምፂ ኣለዎም ቴክኒክ ካብ ቀደም ከማን ሕጂ ነፍዑ በቲ ደራርፋ ቴክኒክ ዝገብርዎ ኣወፃፅኣ ድምፂ ሕማቕ ድምፂ ኣነ ሰሚዐ ይፈልጥ ኣብዛ ዓዲ ካብ ዘሎ ሕጂ ሓድሽ ጀነሬሽን ማለት እዩ ኣብ ካልእ እዋን ኢሉ ሰብ በቢኢሉ ንፍትን ስለ ዝነበረ ኣብ ገለ ዘይብቑዕ ሰብ እውን ፍርያቱ ናብ ህዝቢ ዘቕረበ ኣይስኣንን እዞም ናይ ሕጂ ግን ተፀሪቦም ዝመፁ ተገዳስነት ነዊሕ ዝደኾም እዮም ካ መብዛሕቶም ናይት ክለብ እዚ ፒያኖ ባር ዝበሃል እሱ ከዓ ኣዝዩ ይፀርበክ ፅቡቅ እዩ ሕጂ ኣብቲ ዘውፅዎ ዜማታቶም ገለ ግን ኦፍኮርስ ሕጂ ናይ ሎሚ እዋን ክፀልዎ ክኸውን ስለ ዝኽእል ካብቲ ናይ ቀደም ፍልይ ክብል ይኽእል እዩ ማለት ሕጂ ኣባይ እንድሕር መፂኸ ከምቲ ኣቐዲመ ገሊፀዮ ዝነበርኩ ናተይ ናይ ሙዚቃ መዋእል ብፅልዋ ናይቲ ቅድመይ ዝፈረየ ሃገራዊ ዜማታት እዩ በዓል ዶክተር በረኸት መፂ በዓል ኣቦያቶ ብርሃን መፂ ኣስገዶም ኢንጂነር ኣስገዶም ማለት እየ ካልኦት ዑስማን ሃይሎ ጎብ እዚኦም እዮም ንዓይ ፀለውን ሕጂ ካብኡ ወፃኢ ብሕጂ እውን እንተኾነ ካብ ወፃእ ክወፃእ ይግንን ስለዚ እቲ ተፀለኹ ቀደም ንስ እዩ ኩሉ ግዜ ዘማእዝነኒ ማለት እዩ እንታይ ዓይነት ዜማ ክሰርሕ እንታይ ዓይነት ግጥም ክፅሕፍ ማለት ስለዚ ከምኡ ስለ ዝኾነ እዩ ይመስለኒ ወላውን ኤርትራ ኣደ ዘመናዊት ሙዚቃ ይትበሃል ምክንያቱ እቶም ኣዝዮም ዝበለፁ ሙዚቀኛታት ኣብ ኤርትራ ዝፈርዮም ወላቶም ኣብ ጊታር ተራሪና ኣብ ካልእ መሳርሒታት ንባዕሉ ደርጋ ዝበዝሕ ኣብ ኤርትራ ዝፈርየ ስነ ጥበበኛ እዩ ወላውን ብከበሮ ተረኣመፅኻ ዝሓለፈ ሰሙን ብሂወት ዝሓለፋ ግጊም ስነ ጥበበኛ ኣዴና ኣስኒ ቴድሮስ ካብቶም ብኸበር እንጌረን ናይ ኤርትራን ከይማዕበሉ ከሎ ደርፍታት ናይ ግጊም ስነ ጥበበኛ ዶክተር ብርሃኑ መንግስቲ ኣብ ዘመን ቅራ ዝነበራ የውን ድምቀት ዝባ ዝነበረ ኣዴታት እውን ነይረን ማለት እዩ ኣብ ኤርትራ ስለዚ ኣብ ኤርትራ ዘመናዊ ሙዚቃ ነይሩ ሕጂ እውን ዘመናዊ ሙዚቃ ንክንዕቅብ በዓል ፍፁም ናብ መድረኽ ክምለስ ዘሎ ምክንያቱ ዘመናዊ ሙዚቃ መሰረት ናይ ህዝቢ ኤርትራ ስለዝኾነ ማለት እዩ زرعنا يا عمبابا فقري فقري فريقك عبسل درعان درعان كويلو فقري ناي أببانا أبوغري ليلانا
ብዛዕባ ፍቕርና ኮፍ ኢልና ክንላዘብ ብሓንሳብ ምሕና ፍጹም ከይንጣለም ቃል ኪዳን ክንኣስር ዝጸንዕ ንዘለኣለም زرعنا يا عمبابا فقري فقري فريقا كبسني درعانا نكوينو فقري ناي عمبابا ناعم عمبابا فقرنا جزيئو كاب آخري بفقار كلتينا كوسنك إليك نبارزي بدنانا وقعي كل الليل وقن ولبتناود نسيوك زيد الليل زرعنا يا عمبابا فقري فقري فريقا كبسني مرعانان درعانان كوينو فقري ناي عمبابا ناعم كم زسن قلبي ناي tat bahli بحدي ndabba سنسرعات علي نفسح نتحقوس بس كلهم فتوتي لملم ناس تغيلنا زتنس نسوستي مرعانان درعانان كزيقو آخيرو فرناي فقرنا إنه مسيلو زرعنا يا فقري فريقك بسنك وان قال كنا نايو ناي أبي وانا علم نمزام قصنا لا بالموضوع تابع تدحيت الميكروفون الله مسلمي يحزر بالكم هراي أبريمو مجمرتا أبريمو نزم دبز مدلاوكا بشم كلاتنا بزو أودينس دلنا خمس كنا كارلي كبرتها بكا نفوتسم كا نقع أنا بعد خامتيخا نزم دبزي غيركا مس تأفي خايز دبركا أودينسكا ولا تفوزخا بمرخابكا دقي ما خمس كنا كارلي نقع خابزو كعكا Thank you. اوكي ناتي نالوات نمن ادكا كل سبني دكاندي لعلتهم زنا ادوخا مخانيك نغرك ادلي زربان محصاري كلت حطين تدغاغفتين اتا قدامي تحطو منالباتهم ازينا نخبركم نفتوكم اب لبنا سفركم كلاتكم عبيت سنه طبوين ابز حجي اوان دارغا كلاتنا نافقناكم علنا مالت كاب عبيتي كبعل أبونا تولد ردا كمون بعل غيقدف تم عبيتي دبهالو على هاي لقبرو اتي سقا حجي نستمغرو لنا درفتاتهم أبز حجي اوانقن بيتنا يكدم زخرتاتهم نبرا لنا مو انتاي تمخنيات تطوم مبليخم كلاتكم مالتي دو ولا إذا حدش جنريشن أفرحكمي دفعات درفت اللون حدش تيقن معريهم كتسرحو ويكا لعليهم كسرحو تقول ليهم
ስለምንታይ ዩቲ ወይ ናይ ዕድመ ገደብ ስለ ዘለዎ ድዩ ትጠጠው መበሊኹም ወይ ከዓ እንታይ እቲ ምክንያት ክንፈልጦ እንደሊ ምክንያቱ ዓበይቲ ደረፍትና ስጋ ሕጂ ነዊሕ ናፊቕናኩም ኣለና ካልአይቲ ንዓኻ ብውልቂ ኣብ ዓድና ሓደሽቲ ንፉዓት ኣዝዮም በላሕቲ ገጠምቲ ኣለዉ ዘየምቲ ኣለዉ ሙዚቀኛታት ኣለዉ ናይ ሕጂ መደብካ ምስኦም ተዋሃሂድካ ንክትሰርሕ ንዕኦም እውን መንገዲ ክኾኖም ምስኦም ወይ ካብኦም ክትረኽቦ ትደሊ ነገራት እንታይ ኣሎ እሶም እውን ንዓኻ ደፊሮም ንኽመፁኻ ንምባሌ ካብኦም ብዙሕ ነገር ክትረክብ ትኽእል ኢኻ በይንኻ ስለ ዝሰርሕ ነበርካ ከምኡ ድብል ዘለኹ እንታይ መደባትካ ንዕኦም እውን ሞቲቬት ክኾኖም ወይ ካብኦም ክትረኽቦ ትደሊ ነገራት እንድሕር ኣሎ ክንፈልጥ እንደሊና ይቐኒለይ እንኳዕ ድሓን መፃኻ ፅቡቕ ስራሕ ግዜ ምንሄልኩ ንመስግናካ ያውን የልና በታ ቀዳመይቲ ሕቶኻ ክጅምር ሳጅር እዩ ሳጅርካ ካብቶም መሰረት ናይ ኤሮቢክስ ናይ ሳጅር መላለይ ናይ ሰርከስ ቅሬታ ሕራይ ፅቡቕ ስኻውን ኣብ ስነ ጥበብ ኢኻ ዘለኻ ማለት እዚ ስራሕ እዚ ናይ ስነ ጥበብ ኣብዚ ብዙሓት ስለ ዘለኹም ዓለኻውን ስለ ትፈልጦ ኣዝዩ ግዜ ዝወስድ ማለት ፕሮፌሽናል ክትሰርሖ እንድሕር ኮንካ ከም ሞያ ብክብሪ ክትሰርሖ እንድሕር ኮንካ ግዜ ዝበልዕ ግዜ ዝወስድ ስራሕ እዩ ቀሊል ኣይኮነን ስለዚ እንታይ ይመፅእ ኣሎ ማለት እዩ እቲ ናብራ ናይ ስደት ክዛረብ ኣነ ሕሸኒ ምክንያቱ ኣብኡ ባዕልኻ ነብስኻ ትኽእል ኣብዚ ግን ምናልባት ተረጋጊፍካ ናይ ምንባራ ስለ ዘለና ኣብዚ እውን ሓጋዚ እዩ ዋላ እቲ ስራሕ እውን ነንሕዕልኩም ስለ ትተሓጋገዙ እዚ ሓደ ንዓኻትኩም ናይ ምቕፃል ኤነርጂ ሓይሊ ይወኩም ማለት እዩ ኣብኔው ግን እንተዘይሰሪሕካ ክትነብር ኣይትኽእልን ኢኻ ማለት እዩ ስለዚ በቲ ሙዚቃ ኮ ፈቲና ኢና ኣይፈተናና ኣይኮናን ክትነብር ዘይሕሰብ እንዲ ኣንተ ወይ እውን ኢለኩም ነይረ እንተዘይከሲርካ ካስባን ኢኻ ማለት እዩ እዚኣ ክትከውን ዘለዋ ኣተሓሳስባ ስለዚ ስራሕ ውጥጠካ ናብራ ውጥጠካ ስለዚ ናብራ ምስ ወጥጠካ ሙዚቃ ቀሲንካ ዕሪፍካ ዘይሰሪሕካዮ ግድን ክሰርሕ ኣለኒ ኢልካ ሰዓት ሰሊዕኻ እዚኣ በቃ ትኺልካ ኣትየተ ኢልካ ኣይመፀልካኒ ኣነ ብወገኔ ኣይመፀለይ እቲ ቅድሚ ሕጂ ዝሰራሕክዎ ስፖንታንትሊ ደስ ኢሊ ንኮፍ ብላ ሓንሳብ ሙሉእ ለይቲ ሓድር ሰለስተ መዓልቲ ሙዚቃ ይትንክፎና እንድሕር ሒዘ ኢኻ ሙሉእ ለይቲ ሓድር ሓደ ሓደ ግዜ ቀፃሊ ሰለስተ መዓልታት ለይቲ እዚ እናገበርካ ግን ፅባሕ ንጎ ስራሕ እንድሕር ኣለካ ኣይከውን ስለዚ እቲ ቀንዲ ምክንያት ካብቲ ስምዒት ተፀንቂቑ ማለት ዘይኮነ እቲ ናይ ናብራ ጉድሆታት ዝያዳ ንዑ ክትቐድም ስለ ዘለካ ምክንያቱ ክትነብር ስለ ዘለካ ማለት እዩ ካልአይቲ ሕቶ ኣነ እቲ ሞኖቶኖስ ስራሕ ስለ ዘይደገፍክዎ ኣብ ቲም ወርክ ስለ ዝኣመንኩ እየ ክሳብ ሕጂ ደንጉ እየ እምበር በቲ ናይ ቅድሚ ሕጂ ንበይንኻ ምስራሕ ቅፅል ይኽእል ነይረ ምክንያቱ እኹል ፀገም የብለይ ናይ ኣቑሑት ፀገም የብለይ ብዚ ሕጂ ዘሎ ቴክኖሎጂ ዋላ ሓንቲ ግን ቲም ወርክ ስለ ዝደሊ እየ ነዛ መዓልቲ እዚኣ ንነዊሕ ዓመታት ፅበያ ነይረ ማለት እዩ እዚ እንታይ ማለት እዩ ግጥሙን እንተኾነ ከምኡ ግጥሙን ኣነ ጥራይ እንድሕር ኮይነ ዝፅሕፎ ግጥመይ ሞኖቶነስ ይኸውን ማለት ኣቱ ምንጩ ሓደ እዩ ማለት እዩ ስለዚ ሲ ካልእ ግጥምታት ዝበኒ ወይ ከዓ ብሓንሳብ ክንሰርሕ ንዝህሉ ዕድላት ማዕፆይ ክፉት እዩ ማለት እዩ ስለዚ ፀገም እዩ ፅቡቅ ክልተ ውሉዳት ከም ዘለውካ ሰምዐ ካብዞም ክልተ ውሉዳት ናትካ ዝወሰደ ኣሎ ዲ ብጣዕሚ ንዓይ ከማን እዩ ዝገርመኒ ከዚ ጉዳይ እዚ ክልቲኦም ኣወዳት ፉትቦል ጥራዮም ትፈትዩ ኢንስትሩሜንት ኣሎ ኣብቲ ገዛ ሓንቲ መዓልቲ ከምዚኣ ገይሮም ኣይትንክፉን ሙዚቃ ከማን ኣይግደሱን በቃ ዋላ ሓንቲ ዋላ ቅንጠብጠብካ እዮም ደይብሉ ዋላ ብንኣሽተኦም ከሎ ስለዚ ንዓይ ከማን ገርመኒ ማለት ሙዚቃስ ብዙሕ ዝሪኦ ኣነ ኣብቲ ፋሚሊ ገለገለ ሰብ ይመፅ እዩ ይፃላሎ እዩ ኣብዛ ገዛና ግን ሓደ ጥር ዝብል የለን ስለዚ እታ ምክንያታ ነቶም ፈላጣት ከነማኽሮም ኣለና ማለት ድጎመሎም ንብሉ ካልዎ እዚ እስካብ ኣርባዕተ ናኸትካ ሓደ በዓልቲ ሙዚቀኛ ክትረክብ እንተዘይረኸብካ 10 ክትበፅሕ ኢኻ ማለት እዩ እሞ መደብና ናብ ምዝዛም እዩ መርዓና ሕጂ ካብተን ኣዝየን ደስ ዝብለካ ደርፊ ብፍላይ ክሰምዐን ከለካ ድማ ዝያዳ ተመርዖ መፀካ ናይ ሕጂ ተመርዖ እዩ ዝመፀኒ እዛ መርዓና ትብል ደርፊ ክሰምዖ ከለኹ ንብሓቂ
لا تمرعسين كامالتي ولا أمرعني ما دحان حجي تقدر سمع خلها ولا تي أكيلا نايتي زيما حيز كان بقى يزعزر بحفشة قد بتاعتن زيماتاتن ناي بفلاي دما زيماتات ناي فتصم نغص سمعهم مزعدمو نجارات طالو بحالي أب إذن خيم زمتو حسب السمع خير دما زيادة تسمع أرم زقصبوا عينات عم زيماتاتهم ناي مرعنا أصارها كم يروت ملسا قبلها كم يتذكره مالسي أنا عجز درف زي أخسر حقلقو كاري زبقس حدا ماتريال يدلينا أنا نجزار سي مرعات صوت نيرين ده بزح جزء حجي ناي هايلا قبرو أبتي تورتا صبق شفنا تقبر كم كلنا نفلت عملتي أبتي سلو مرعون مرعات سعلو جيزة قال درفتات قالتات ناي معراباوياني زولع عملتي حجي أنا كم ماتريال كتكون أنا تقل درفي نمرعا كتكون تقل إلى تيا وعيتي عن تورتا تور زكاتي سلو أتليست نمرعوتي سلو كتسع إلى سريعة نقول له بمعرة كتب الصحوة اللي تقل مراتو تمرعا تلالة تمحل قال كده أنت أسر بحساب كتنبر كا توصل مالتي لازم كاو تبكي زي كنا قال لحنت نايول كده جرى نبرة ناي متأي مدبات كاخمي وكخون فتصم بحجي كفتصم انتين هنصبه تا يوناتان زبلا عنتو جنتايو حجي زنعي أقاطيمو زلو عبي عدل تيرنينج بوينت مالسي حجي كابزي نتز نبركو دسكيليز نبركو فقري الله فقري قال يزبلاو طرطر كل يبلون ግን ኣብ ዳይለማ ተኣቱ እቲ ዳይለማ እንታይ እዩ ክሰርሕ ኮለለ ግን ፅቡቅ ስራሕ ኣይኮነን ክሰርሕ ዝኽእል ፅቡቅ ስራሕ ክሰርሕ እንተር ኮይነ ከምዚ ሙሉእ ባን እቲ ስታንዳርድ እናቱ ምስ ዘሎ እዋን ዝወዳደር ክኸውን ኣሎ እዚኣ እታ ፀገም ስለዚ ሕጂ እቲ ዕድላት ተረኺቡሎ ከምቲ ሓንቲ ዝገለፅኮ እቲ ምውሃድና ኣብ ኩሉ ኣብ ባህርያትና ኹን ኣብቲ ናይ ሙዚቃ ኣተሓሳስባና ኹን ፅቡቅ ተላፊኑ ስለ ዘሎ ብሕጂ ንስራሕ ዝዕንቅፅ ነገር ኣሎ ኣይብልኒ ኣነ ከምቲ ናይ ቅድሚ ሕጂ ዝሓመቕ እኳ ከዓ ክሓምቕ ኣይደልን እየ ኣምላኽ ክኣሕግዝ ኣብ መወዳእታ ትብሎ ትደሊ በዚ ኣጋጣሚ እንታይ ኣሎ ቅድሚኡ ግን በዚ ኢሳያስ ማነ ዝበሃል ኣብ ዘለኻዮ ሰዓትን ግዜን ድራር ክዕድመካ ደለኹ ስለዚ መዓልቲ ከፈለኻ ሓንቲ መዓልቲ ድሓ ንገረኒ ኢልካ ኣሎ በዚ ድሕሪት ድሓር ምስ ወዳእኻ ንጎረ ኢኻ መዓስ ከም ትዕበካ ንዓይካ ትማልኣ እንትኸውን ስለዚ ናይ ዋንዓይ ግዲ ፍዳኸም ኢለ ከይድ መዝኽሉ ዝዓን ራይ ፅቡቅ ኣብ መጨረሻ ብዙሕ ክዛረብ ኣይኮንኩን ዝደሊ ብጣዕሚ ክብሪ ስማዓኒ ክቡራት ሰባት ነዚ ዕድመና ኣኽቢሮም ብምምፆም ዝያዳ ሓበን ስማዓኒ ኣብዚ ዘሎ ሰብ መዐቀኒ ዘይብሉ ልዕል ዝብርኽ ዝበለ ዝጋና ብሕጂ እውን እናፈልፈለ ዝኸይድ ዓቕምታት ሰቲሩ ዝኸይድ ዘሎ ሓይሊ እዩ ኣብዚ ዘሎ ጋና ከዓ ብሕጂ ካልእ እናሰርሐ ክኸይድ ዘይተሓለለ ተስፋ ዘይቆረፀ ምዃኒ ብዙሕ መሰናኽላት እናኸደ ከይረብሐ ድኻሙ ፃማ ከይረኸበሉ ግን ስንኖ ኺሱ ዝቕፅል ዘሎ ኣብዚ ዘሎ ሞያዊ ስነ ጥበበኛ ነዚ ዕድመና ማዕሪጎ ምምሳዩ ኩልና ከዓ ገፅ ንገፅ ብምርኻብና በቲ ቪርቹዋሊ እኳ ንፋልጥ ኢና ኩልና ግን ከምዚ ኢልና ብሓንሳብ ይህን ምሂን ምባልና ካብቲ ልዕሊ ፀውትኡ እቲ ይህን ምሂን ምባል እቲ ሓሳብ ንሓሳብ ምቅያር እዩ ሕቶ ደኣ ኮኑ እምበር ሓሳብ ምቅያር ስለ ዝኾነ ብጣዕሚ የመስግነኩም የኽብረኩም ቴንክዩ ክብራትን ክቡራን ተኸታተልትና መደባትና ተኸታተሉ ፅናዕኹም ስለምክታልኩም ኣዝና ነመስግን ንዘለኩም ሕቶ ይኹን ርእቶ ኣብዚ ዝስዕብ ኣብ ኮመንት ክትፅሕፉልና ትኽእሉ ኢኹም ነቶም ኣብዚ ብኣካል ምሳና ብምዃን ነዚ መደብ ዝተቋደስኩሞ ክብሪ ሂብኩም መፂኹም ድምቀት ዝሃብኩሞ ድማ ኣዝየ ክምስግነኩም ይፈቱ ምክንያቱ ከምዚ ዓይነት ፃውዒት ኣብ ሓፂር ግዜ ንሰብ ዓዲምካዮ ብኩሉ ነገሩ ተዳልዩ መፂኡ ኣብ ጎንኻ ብምዃን ነቲ መደብካ ከፀብቕ ምፍታን ሓደ ካብቲ ቀንዲ ባህሊ ናይ መንነት ወይ መለለይ ናይ ህዝቢ ኤርትራ ስለዝኾነ ብዙሕ ምስጋና ኣይድልየኩም ንኾን ምክንያቱ ናትኩም ስለ ዝኾነ ግን ንዘለኩም ግዜ
مزلكم ساعات كل وقت صايبكم ناب سلاز مصخم كن ازي خمزغنكم يفوتو حجي موزيقኛታት ናብ መድረኽ ክነደይቦም ኢና ድሕሪ በዓል እዛ ናይ ናጽነት ደርፊ ድማ እንተራ ግዜ ኣለናኻ እታ ናይ መታዓቢት እትብል ደርፊ ነዞም ኣብ ዘለኹም ኩላትኩም መታዓቢቲ ክንጋብዘኩም ኢና መታዓቢት ካሎ ድማ ኣብዚ ፍጹም መታዓቢት ካሎ ድማ يوناتان متى أركت يديها لا متى عبيت مقاربتي كله متى عبيت ما عندي تاي ولا أنت ده حنت سرقات نحنا درجات نحنا تسيقنا حامد تسيق يبزل له كل سب لذي الكابيت الكا كلنا أبزا على حامد سلزة عبراسي متى عبيتين سلام مكتالكم أزينا أنا مزجن زمت جزء بكالة حصو بتماصل خمس عينات مدى كنا رخاب تصفى قبر نقع مس أزينا نفوتكم قص محاور سبنا سنة تراخيمنا مين بالنا حجينا بستيج نكيدنا مزجنياتات ناب مدرخ يدي ولو ثانا تنت بالتعمزي ما دما كلاتكم تسيئهم كسعسعلا بس قط أمي نعدم مالنا سلام مكتالكم نمزجن سلام مرحبا لك تسعن حدد مسيخ الليلة أتحدد توي لك الجزاي شيشة حسك اللي تعم زمان توي لك الجزاي شيشة حسك اللي تعم زمان ما تنت مسيخ الليلة أتحدد توي لك الجزاي
بيتي نساي تحبسوا تنسلسوا عسل ناصنت هاجر أتازغر عني صلمات كتيتو زبارة بيرني صحي أبريقو وقت زهبني مسدرا بيتي نعشت حواتي عبقى زي بيتي هيوات قدمي عسن سني طعنا مزع حج حشني بلع لفني عيت حزني وانا يمسيه الساعة سعيرني ويلاخ خيد زلك وعال لدت ما طنات مسل زبيك تنبل Thank you, beautiful. عسن سني طعنا مزع حج حشني بلع لفني عيت حزني وانا يمسيه الساعة سعيرني ويلاخ خيد زلك وعال لدت ما طنات مسل زبيك